Yeah. gula bahçan, ha gula bahçan, ha guli mesni vane demme. Ha gula bahçan, ha gula bahçan, ha guli mesni vane demme. Serê bijît, wejan wejan. Yiğit kal nemme kurti can can Ha guli vesti van evdemme Yiğit kal nemme kurti can can Te guli vesti van evdemme Yala serigvanı bijit. اولی سپاسیش با دیاریان آقای نوردین باشخان سریگوانی من میوان خراتم و به میلیون. جان جان. و به میلیون که دیاریم افسر سامدیان چاوه بگزاوان ریز آقا وندیم همه میوان دعوتیان و ایساس باز آقای نوردین باشخان. Zeger izalama خوب نگوان دید تورا تورا. Qersaq bişinid maçan Aguley ves beyvan evdemme Qersaq bişinid maçan Teguli ves van evdemme Her viji viji اولی سپاسیش با دیاریان و برای ارکان تاختامش آوا و arkadaş hesabım و یک میلیار من سسامدیان مامه خسر گمان خالی نوردین باشخان. ساسامدیان و همه میوان دعوتیان میوان دور نزدیک. و ای ساس آقای ارکان تاختامش آوا. Ha gulav rezan, ha gulav rezan, ha guli vesmi van evdemme. Ha gulav rezan, ha gulav rezan, ha guli vesmi van evdemme. اولی سپاسی شما دیاریان قرمام حسابا برای محسین آوا. و سه میلیون مقصد سامدیا چاوه بگزاوا سا سامدیا و رضا گوندی و همه میوانان و ایساس باز و قرمام حسابا ای مالان. Ha be hay şiray, şive hay şiray şanam. Di be hay şiray, şive hay şiv çabere şam. Ha be hay şiray, şive hay şiray şanam. Di be hay şiray, şive hay şiv çabere şam. Vay can vay can. آقای نوردین سچاوا مدینه. شور شیخه دری خوشی قشانم شور شیخه دری خوشی دلانم خواب عیشی شیب عیشی عیشانم خواب عیشی شیب عیشی شابر شامه یالا سرگوانه بجید اول سپاسی شما دیاریان آقای صدیق آیهان آوان. حسین سامدیان مقصد سامدیان چاوه بگزاوان. سا سامدیان ریز آقا وندیم. همه میوانان. هاتن حاضر بنا میوانان و ایساس باز. Axay Sediq Ayhan. Mala min. Xwedî Serda Qasîm mêva xwedine govendî. Te mala min. Dîlan hate nav hemşî xeşana min Şehiya geriya nav hemşî delala min Habe heyşî şîve heyşî eyşana min Habe heyşî şîve heyşî çavê reşa min. Loy, loy. Wey can bo Kamran Bîdo dest xweş. Hevalê siyal bijî xeyratî. Û spasî ji wa diyariyan û mêvanê Şemzînan û birayê Xebat Herkî û yek milyar Mekse Samediya Çavê Bûkzavan Sa Samediya Hunermendê Kurd Nazar û Mamoste Diyar Kurdî Sa Samediya û temam mêvan dawetiyan wey zor spas û birayê Xebat Herkî û belê spasî ji bo diyariyan mêvanê Şemzînan û birayê Nazim Nizam dest xwe jorgê û yek milyar û Mekse Samediya Çavê Bûkzava birêz Axa Benê hemû mîzyanan Sa Samediya Mamoste Diyar Kurdî Zavayê Nazar Reyza Spas û birayê Nazim Nizam Ey mala min hey ha Yala şew. Dîlan hate ber malan weşana min Eyşan çûn gel hevalan delala min Dîlan hate ber malan eyşana min Eyşan çûn gel hevalan delala min Habe heyşî ay şîve heyşî eyşana min Habe heyşî ay şîve heyşî çavreşa min. û belê spasî ji bo diyariyan û birayê Armanc û destxweşiyê sazê Nazar û yek milyar Mekse Samediya Hunermendê Nazar Mamoste Serkan Gelincik Saz Samediya û hemû hunermendan hemû saziyan wey zor spas birayê Armanc û belê spasî ji bo diyariyan birayê Savaş Dûra û hunermendê Nazar û yek milyar û Mekse Samediya Çavê Bûkzava û hemû hunermendan Mekse Samediya Diyar Kurdî wey zor spas birayê Savaş Dûrû. Mala min. Hey. Oy oy geverya govend xoş kir lêlê Hacerê Wanê gewerya şahî xoş kir nazarê dewzerê Malan bar kir, bar kir, bar kir lêlê Hacerê Wey êlê bar kir, bar kir, bar kir nazarê dewzerê. Belê gelê mêvan Arsa ez ser navê xwe birayê me Îzzet Şemzînê ji bo malbata Zawî bike û hemû mêvana em cana dil silav dikin ji bo biko Zawê jiyanek dûr û dirêj bi rûmetî nava kêvê de daxwaz dikin. Dela gelê mêvana kerem kenan ku ez qurban. Dela. Haydi maşallah. Jî herre. Ha ha. Wan şirnavya kofî xar kir lêlê Hacerê Wan şirnavya kofî xar kir nazarê tewzerê Malan bar kir urve urve lêlê Hacerê Wey êlê bar kir urve urve nazarê tewzerê. Haydi malam. Hey can. Herre. بله سرنامه خما بشik ام خیر هاتنه ماموستا جواد او ماموستا نازم ارکین کمشه گلم خیر هاتن سر سر و سر شما بله سرنامه خما بشik ام خیر هاتنه ماموستا هارون از خوشی تامروانی گلم خیر هاتن سر شما. Hay dîne hay hay dîne hay hay dîna min Hay dîne hay hay dîne tu yî delala min Hay dîne hay hay dîne hay hay dîna min Hay dîne hay hay dîne tu yî delala min. Swazi ji bo diyariyan Axay Sedîq Ayhan û Bê Samediyan Mexse Samediya çavê bûk zawa bi rêza govendê Heme mêvan hatiya mêvanê dûr nizîk Axay Sedîq Ayhan Wey zor spas. Ye dîn û ye durist im hay hay dîna min Servan yê xwe nivistim tu delala min Ne diray ne durist im hay hay dîna min Servan yê xwe nivistim tu delala min Lê dîne hay hay dîne hay hay dîna min Lê dîne hay hay dîne tu delala min. Hoy ha giran giran zerye cane ha giran giran esmer xane ha giran giran zerye cane ha giran giran esmer xane. Hadi maşallah bici ser çava. Vay can. Ara sere guandi mala mini. Vay can min çabi. Haydi. Herê way çi dîlane bane berma ha giran giran zerye bi canê way ji govenden bane di berma ha giran giran ez qurbanê. Haydi maşallah way can. Hera. û belê spasî ji bo diyariya bavê Savan Devam olam. û bavê Savan yek milyar ke diyarî Mexse Samediya Belediye Başkanî gelem xêr bê sesena seçavan Sa Samediya birêza Govendê heme mêvanan wey zor spas û bavê Savan. Haydi diyar biçe siyade delal kamran vidav. Way can mini. Jî. Haydi. Belê bi ser navê koma bijîk em xêr hatinê mamoste Ridwan Şawşar e. Dest xweşê tembûr wanê gelem xêr hatî ser sera û ser çawa. Her dilo way ji cuvana min li şerma ha giran giran zerye canê way ji cuvana min li şerma ha giran giran ez qurbanê. Hadi maşallah mala min. Can serê govendê. Ha ha. Belê bi ser navê koma bijîk xêr hatina mamosteyê Nazawa birayê Ridwan dest xweşê sazê ferengey kerem ke ser dîkê mamê Ridwan. Dê were mamo. Haydi mala. Hara diyar bi kamran vidav. Bijî. Way çi dîlanen baniyê verme Yar dîlan dîlan esmer dîlan Lê bila bene qendik nerme Ha dîlan dîlan. Diyariya Sedîq Ayhan her bijî sesera. Belê hele wela soj bi hewlî Yusuf û kurma Zawa her mezan û 100 milyon oska da diyarî selametçiya mêvana. Zawa selametçiya piroz bahiya bi gozawa wey zor spas. Way sekete bî sekete bî ji bo birazawê Ezîz û Nazar û Axay Silêman Ayhan. Her mezan 5 milyon oska da diyarî selametçiya malbata mukadelan. Selametçiya piroz bahiya bi gozawa mêvanê her zeregê zahmetî şayê hatî û wey zor spas ji bo birazawê Ezîz û Nazar. Wey çok. Way zor spas ji bo Yüksekova Prodüksiyonê her mesa 1 milyon oska da diyarî selametçiya Endamên Kamran vîdeoyê bi çira filîm berdanên hewalên xwe. Selametçiya piroz bahiya bi gozawa way zor spas. Belê gelê mêvana seda xwaziya malbata zawa birazawa. Niyeka guhendê betalce. Yan bige nedahat nêw rî nexwe. Seda xwaziya malbata zawa birazawa. Ameracî neşî çekî lêke dê babo. Belê bi ser navê koma bijîk em xêr hatinê dest xweşalgê birayê Yusuf Xelas. Gelem xêr hatî kerem ke mamo ez qurban were. Were. Her bijî. Belê bi ser navê Leyla min qîza axa hop Leylê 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 reşkezî benda. çûka wergergo. Oy erê Leylê tu canî, tu şemala heywanî. Erê Leylê tu canî, tu şemala heywanî. Evîn derde giran e bo halê min nezanî. Ho ho bi Leylê, Leylê, Leylê wergergo. وعدو ليلي Ho bi Leylê, Leylê, Leylê wergergo. Welo Leylê. ولی حالا بساج به حال بران و اندام موا آژانس. هر وسا به حساب میلیونات کرده دیاری سلامتی و اندام یکسک و پریدیکسیونه. سلامتی و چینا اندام پریدیکسیونان حواله خو آرقاداش خو وای زور سپاس. آره. Diyariya Burhan Ayhan. Serxatra ser û binê govendê, serxatra cumada hazir, serxatra keyfxweşî. Gele diyarî milyare gelek spas Burhan Ayhan. Her bijî serçawa. ولی حالا بساج با آقای سعید آفتاش. هر وسا 1 میلیارد کرده دیاری سلامتی و فیروز باهیا بگو زمان. سلامتی و دوست خوین حوصله. خدا خیر دوام انشالله. وای زور سپاس. وای. وای میوان خیر مثل سلام سر شما. هره. Diyariya Xalê Zava Hesen. Serxatra zavatiya xarzayê xwe. Serxatra hemû mêvanan, serxatra cumada hazir. Milyarek gele diyarî gelek spas her bijî Hesen Xalê Zava. وای جان سزارم. ولی حالا بساج به حال دلیل و اندام دلیل ارگانیزاسیون. هر وسا 2 میلیون سلامتی و میمانان. صاف و سلامتی و پیروز باهیا بگو زمان وای زور سپاس. یالا آرمان جمنو. ولی حالا بساج با مامه زمان آقای کاظم. هر وسا به 3 میلیون راست کردن یاری سلامتی و میمانان. صاف و سلامتی و پیروز باهیا بگو زمان وای زور سپاس. Hey, eman eman sosini, sebru xeyalamini. Eman eman sosini, sebru xeyalamini. Hindit xazim nadeni evladeni. Tenadim maledini maledini. Hindit xazim nadeni evladeni. Tenadim maledini maledini. ولی گله میمانا 65 65 ACD 533 خدا جتوی کرم خوش عبا خلی براکه. ولی هر واساش بود چک چک کنم. هر واسا 1 میلیارد کردن یاری سلامتی نو میمانا. ساخ و سلامتی نو بروز بایا بگو زمان. وای زور سپاس جمع حالی چک چک کنم. آره. شاباش دیاریا برسان هجا سلیمان آیهان. هر روزا 5 میلیارد گره چر دیاری و خاطر خیراتنا مالباتا بکادلان. پیروز باید چای بکساوا و سبنی کاندی. وای زور زور سپاس بو برسان هجا سلیمان آیهان. وای سلامتی نو کما زرزان. آره. اون اصاب چوبیه هنده. Evde lala cezire, xuşirina gevvere. Evde lala cezire, xuşirine esmere. Min sekni berderi, ah berderi. Behna misko emberi. 1 milyar راست کرده دیاری. سلامت چنیا اندام کامران ویدئو و سلامت چنیا اندام یکسک پروداکشن. سلامت چنیا بروز با هم و گوزها و ای زور سپاس. بله گله میوانا 16 آلجه 598 16 آلجه 598 خدان عربی شکر با خوش ری برده عربا خوراکه. سر. صاحب کامران ویدئو. ولی نها جمع سر کما بچگی خیراتن اگه هر مزاج اندام دیوسک و پرودکسیونت کرد. ارکان چاپراز حوالی رونی. خیر هاتن سران سر چما. Spazdarım, O daveta keki Diyar Kurdî daveta te serxêrê pîroz dikim. Can û dil. Nexşer hemî cihêla şahiya altın taşiya pîroz dikim. Bimîne xweşê de mala wa va. Gelek spazdarım. سلام müzik. سلام müzik. Em spasiye Mamosta Mehmet Ali. Deng آواز خوش ساعت خوش ماموستا. گلم خیلی هاتی سر آسان شما. و spazdarım bu hemû hunermendan prodüksiyonan Yüksek War Production Kamuran Production. Bütün hemî prodüksiyonun gelek xêr hatîne ser sera û taybet hunermendan. Xêr bimînin. وای زور سپاس. بله. بله سلام. کمان müzik هم خیلی هاتی ماموستا سلام. اما ماموستا داود. بله کم کن از قربان ها. خاله وا چه دست خونه هجینه وا. وا وا از قربان ها. صاحب کامران ویدئو. علی برای آرمانج. هر آرمان چه منو حتی لیره برای آرمان. شاباش دیناریا. مام زام مام محمد. هریش. حسام میلیون مخصوص سلامت یا سر بینی کنده چاوی بی گوزوای. با خیر هاتن میانه هر درکه هاتی گل گلش پاس. جبا مام زام مام محمد. بله هر وسای. برازام مام سلیمان ریحان. 1 میلیارد مخصوص سلامت یا سر بینی کنده. با خیر هاتن میانه هر درکه هاتی گل گلش پاس. وای میوان خیر میسو سلام سر چون. وای سلامت چنیا ما مستاد بله سلام ماما موزیک هم خیرات ماما سلام برات. گلم خیرات سر شما. بله وای کم که از قربان. وای وای. وای سسران. هره. وای میوان خیر میسو سلام سر چون. بله هر بسته برای رئیسی. میوان من خیرات تار خدا شزا و 5 میلیون مخصوص سلامت که خوش آوای. و خیر حالا تاوای میوان گل گل اسپاس. ولی هلو بساج با خواه و ها بالت تاش. هر بسا 500 میلیون از کده دیاری و سلامت چینی و میمانم ساخو سلامت چینی و پیروز باهی بکن سلام. وای زور سپاس. جما آقای وهاب آلتنتاش. سرنامه مدیریت کامران میدو برای سیاه ساکین. هم خیر هاتنا yüksek پردیکسیون. برای ارکان چابراز و برای رونی. گلم خیر هاتن. سر سرا سر شما. وای سخر بدیار منو. هی زاوا. وای سخر ها خوشیات یا زاوا. یورا. بله سرنامه سلیمان های همرزا 1 میلیارد مخصوص با خیر هاتنا. مدیریت لیسانس چین و برای باری کردیش گلم خیر هاتی سر سرا سر شما. قرار بشین. وای میما خیر بشه سران و سر شما. برای یوسف آفرا. باره. ولی هم اصاب شما مدیریت ها یکسان پردیکسیون ارکان چابراز هر بسا 1 میلیارد کردن یاری سلامت چینام پیروز باهیا بکو سلام. ساق سلامت چینام چینا آرقاداشن خو دوستت خو. وای زور سپاس. شما مدیریت ها یکسان پردیکسیون ارکان چابراز. برای همسای برای فاری کردیش مدیریت لیسانس اصیلتشین با 3 میلیارد مخصوص سلامتی ها که خوشابی گذاوا مخصوصا سلامتی ها سلیمان های همراز هوای با خیر حالا تاوی میمانه گله گله اسماس جبا مدیریت لیسانس اصیلتشین برای فاری کردیش گلم خیر حادی شما. اوه ری باران هات ری باران اکرات خرابی ری باران هات ری باران اکرات خرابی از دی بجمع باب خو تجمل والله از دی بجمع باب خو تجمل والله. سامی کامران ویدیو. شباش دیاریا İbrahim Ertan Meyvane Kadya Arkadaş Sezavay 80 milyon مخصوص سلامتی که خوشابی گذاوا با خیر حالا تاوی میمانه گله گله اسماس. ولی هم از شما خانم چنجمان آلdı taş uşumra salam. Özlem Altıntaş. هر بساط 3 میلیون از کردن یاری سلامت چینه و میمانا. ساخو سلامت چینه و پروز باهیا بکن. سلام وای زور سپاس. سیار بالا بر. هر دیار یا سرخات هر دو چاوی دیار. سه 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 حالا سه. ولی هر بساط بهار شرکت تگوز و زالای مالی. و هر بساط 3 میلیون سلامت چینه و میمانا. ساخو سلامت چینه و پیروز باهیا بکن. سلام وای زور سپاس. هی هی سلام. یالا دیار منو. ها خوشت ها. سر خیره. وسط من یاد کردن یاری سلامت چینو برادر خود های عزیز و نازدار دیار کردی سلامت چینو پیروز باهیا بکن سلام میمانه هر جرگی وای سلام نشانه هاشی آقای سرخ باز برای میرسون آفرا. بشی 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 هره. حالا آرمان جان شانه نفر بالا چلیا. وای جان آرمی وای جان هره هره. ساوی چک چکونه. وای سکده بی سکده بی جبو مامه سوا آقای محمد و هر وسا 1 میلیارد کده دیاریم سلامت چینیا سلیمان باشخان و خدمت خواه تازه سلامت چینیا پیروز باهیا بگو سوا میمانه. بله. هر جرگ زحمت کشای هاچین وای زور سپاس. بله گله میانا گله میانا ایسه 06 909 خدا نه عبه عبه قصری را که از قرباناتا نه نه. ری باران هوش. Akuro تخرابي ريبارون هوشة هوشة أكرو تخرابي يهتيني وخالو خرشة أكرو تخرابي أزدي بجمع بابي خو دجمن والابي Hadi maşallah. Hadi bu Reza. Sami Kamran Video. ولی حالا برسان شما زاوی روژه و ماموستای هجا دیار کردیم. هر وسا پیش ملیارات کردن یاری سلامت چریا کما زرزا. سلامت چریا بچنان دوست کو حواله کو. سلامت چریا رضا دیلان میمانان. وای زور سپاس شما شهداوان عزیز و نازار. بله هر وسا برای سلیمان ایهان و 500 میلیون منصور سلامت یا سر بنی گوانده. آخر حالا کلی میمانای گل گل سپاس. جو برای سلیمان ایهان. بله گل میمانا 0659 909. هری اوی عبی را کن اگه سپی تا کشانی اگر رگه کنه را کرد. هروايا وايا ديار زوايا هروايا وايا ديار زوايا هروايا وايا ديار زوايا هروايا وايا ديار زوايا بله همه سای میوان به سکرانه برای برادرش بکن 1 میلیارد محسوس سلام علی سر نیگوانه چامی بیگوزاما گل گل اسپاس. بله همه سای مدیریت جام پردیکسیون برای با توهان درو ای با توهانو 1 میلیارد محسوس سلام علی که خوشا بیگوزاما با خیر حاضر تمامی میوان گل گل اسپاس جمع با توهان درو آرقالاش حسام. ولی حالا بله گلی میمانا 80 گره 740 arabada esarige trafik polisi haki 80 گره. وای سلامت چریا و هم زرزا. وای شت گازا وای که گره وایا هر وایا وایا دیار زا وایا شت گازا وای که گره وایا هر وایا وایا دیار زا وایا. ولی گلی میمانا نبردن نبردن گنجی به نمانه ها اوی آرای توشو کن اوی آرای توشو کن. هر استفاده شما دست خوش کاملی کامران ویدو. ولی حالا بسا شما حاله برا هر بسا به انسان میلیون از کردن یاری سلامت چینام برادر من سرکان گلی. ای سلیمه یارا این پاراتار ارگه بس آف یوسف بافرا هرا هرا. هی چکر چکر بالا چنیا یوسف. ایسو شانی ندینا دیاره ها. آقا یوسف منو آقا قربانا چنیان ها. پاشادن دیاره هرا ایسو باشه. جاله جاله جاله. یارا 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 سامی کامران ویدو سامی کما زرزا. یالا یالا. سامی کامران ویدیو بله یوسف منو. آها، هی زاوا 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 اوکیه بویا زاوا هی زاوا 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 اوکیه بویا زاوا خود ما رات آوا تدیار گریه زاوا خود ما رات آوا تدیار گریه زاوا. Hare İso hare. Coştur. Vergozi arma cemino. Hala hala. Maşallah. Ha. Maşallah İso bota ha. Bir saniye ki kral. İso var mı? Vergazi vergazi bizi. همه سر گوند سرامجی. Eyvah eyvah. Böyle vallahi Allah İso. Vallahi Allah İso. Ay Allah İso. اوکیه بویا زاوا هی زاوا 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 بی در سر شوه هی زاوا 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 دبرشی در گلوه خود ما لوت آوا هی زاوا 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 اوکیه بویا زاوا هی زاوا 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 دیاره بویا زاوا Vay خود ما نزامشی. Hara hara hara. سلامت یا کما سرسا وای جاله Ben ona şey. وبله هلواسون. Polat حواله دوریش هر وسا به انسان میلیونات کرده دیاری سلامتی را با مسلطی سلامتی دیاره برای سر گواندیم گلک سپاس وای زور پاس و حال دوریش سلام کامرا ویدیو Bir para karşıya sakin. جاله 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 حالا چک چگونه منو ها چک چگونه منو والا ده حلالی سو دین ما ده حلالی سو حالا به جهابا به ارگی Boya boya. حالا یوسف منو حالا باب ارگی حالا یوسف آفرا میرا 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 ویدل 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 Maşallah. Yek şehre tambur var ya. Yek şehre orgiya. Hara hara hara. Ergazir. Bir. Hara. آبرانی آرمو وای وای بله گلی می بالا زحمت نبید صدا خود جا مالبا تازه برازا از جاهلین یکا گوانی کنی رو به دی الله دین یکا گوانی بطال کن خب من راجب چکی با خوب کنی و دی ورگازی یوسف منو ور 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 وای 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 Hey! Biravê Derwîş. Heta lê were biravê Derwîş. Were gazî İmparator Yusuf. Ali. Hare Koma Zarzo. Wergozi Yusuf hemen wer wer. ولی نه جمع سر کما موزیکی خیر هاتنه که هر منزل جمع من حضوری و سینا دوزن دیگه. İmparator Yusuf Afra. Sami Kamran Video. Sami İmparator Sihan Saki. Ela Yusuf. Yalama من حضوری. وای خیلی هات منو. خیش کن چلمی حتی لیا. علی شارینه یوسف آفرا شارینه. من همه سالت خوش آمد که برای سینان دوزن. یک میلیار مخصوص من که خوش آمد رضا. مخصوص من سر من گوانده. گله گله سر برای سینان دوزن. های! هلا یوسف غالاچ. هلا یوسف غالاچ. علی هلا. سر کن.